بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ مدد کریں۔ آوݨ ݙیو۔ کوئٹے ہݨ پکا ساݙے نال چلسیں نا؟ بے شک، بے شک۔ ٹھیک ہے، سویرے وردی ہک سوٹ نال چا آوݨے، ہک پا آوݨے، ݙو سوٹ چا کے آ ونڄ۔ ٹھیک۔ چابیاں پانے ݙیکھ گھن، جیڑھے ہن، ٻئے گھن گھن۔ ایسے حاجی صاحب ہوریں ستے پئے ہن۔ تے اساں گݙی کوں ٹرائی مریندے ودے ہیں۔ یوسف استاد نال ٻیٹھے۔ حاجی صاحب۔ جی بھائی جان۔ ہیں سیٹ واسطے تے تہاݙے واسطے گݙی کیتی ہے۔ جی ہاں، بالکل۔ جو بھرا میݙا پچھوں مزے نال سمے۔ الحمدللہ، جی ہاں، بالکل مزے نال۔ ہاں، انشاءاللہ، اللہ خیر کریسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے جی؟ ٹھیک ٹھاک، خیر خیریت دوستو؟ امید کرینداں تساں ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ بھائی جان تہاݙا بھرا نویں ویڈیو گھن کے حاضر تھئے، امید کرینداں ویڈیو تہاکوں ضرور پسند آسی۔ اور انشاءاللہ بھائی جان آئندہ ڈیلی ویڈیو آسی انشاءاللہ، کوئی انتظار کائنا کریسو، ویڈیو ڈیلی آسی ہݨ انشاءاللہ۔ اچھا تاں بھائی جان، تہاکوں پہلے چھوڑی ہک ویڈیو دے وچ میں ݙسیا کہ تہاݙے بھتریجے دی طبیعت خراب ہئی، میں گھروں مارکیٹ کائنی ڳیا، ایں وجہ توں نہ ویڈیو بݨی ہے نہ کجھ۔ گݙی بھائی جان تیار تھی ڳئی ہے، میں ہݨ گݙی کول آیا ٻیٹھاں، اسٹارٹ کیتی ٻیٹھاں، مال ڳلیندے ٻیٹھے ہیں۔ مستری نال حساب کتاب وی کرینے، راندا گوندا اینکوں سیٹ کرینے تے انشاءاللہ روانے تھینے۔ ارادہ کیتی ٻیٹھے کوئٹے والے پاسے دا۔ جݙوں دا ہی مال ملسی انشاءاللہ تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ تے ہݨ حساب کتاب مارکیٹ آلیاں نال کرینے۔ گݙی بھائی جان، کافی دوستاں کمنٹ کیتے ہن، حاجی ندیم صاحب دا نقصان تھی ڳئے، نقصان تھی ڳئے۔ بھائی جان، زیرو میٹر 2024 ماڈل توں ودھ کے گݙی تیار تھئی کھڑی ہے۔ تہاݙے سامݨے داݨا داݨا کیتے گݙی کوں، فریم کوں، ہر چیز کوں۔ کوئی وی گݙی تساں سستی گھن آندے وے تاں اوندے اتے پیسے ضرور لڳدن بھائی جان، ایندے اچ کوئی شک آلی ڳالھ کائنی، ٹھیک ہے۔ اے بھائی جان ساکوں تقریباً 55 لکھ اچ گݙی پئی کھڑی ہے اور اساں ادھار ݙیوݨے ہن سارے پیسے، او ایف بی ݙتی سے، باقی اساں سارے پیسے کما کما کے ݙیوݨے ہن، ٹھیک ہے بھائی جان۔ انجن سٹنڈر دا پیا کھڑے گݙی دے تلے، فریم دا کم تھیا کھڑے، حصے دا کم تھیا کھڑے، گیئر دا کم تھیا کھڑے، کلچ سیٹ پاتا کھڑے گݙی دے وچ، باڈی زیرو میٹر نویں رکھی کھڑی ہے، ڈبہ نواں بݨیا کھڑے، سیٹاں دی پوشش وغیرہ نویں تھئی کھڑی ہے، مکمل گݙی دے ویل بریک ہر چیز اوکے تھئی کھڑی ہے۔ 3 سال، 2.5 سال گݙی کم نہیں کڈھیندی الحمدللہ۔ ایسی گݙی تیار کرائی ہے، ایسی گݙی تیار کرائی ہے، زیرو میٹر طرح۔ ول بھائی جان پیسے تاں لڳدن۔ ٹھیک ہے، تہاکوں پتہ ہے میں جیڑھیاں وی گݙیاں بݨویناں، کسر کائنی رکھدا، ٹائم دے مال ڈھویناں اور سپیڈ مار تے رکھداں اور گݙیاں کوں مکمل طور تے میں فٹ کرویناں۔ بھائی جان، اے عام گݙی کائنی تیار تھئی کھڑی، گھوڑا گݙی تیار تھئی کھڑی ہے۔ دعا کریسو انشاءاللہ۔ تے باقی دی معلومات ہی انشاءاللہ تہاکوں ݙیندے رہ ویسوں۔ نال راہوݨے، ویڈیو مکمل ݙیکھݨی ہے، اے تہاݙیاں محبتاں ہن جناب۔ اے بھائی جان، اے احسن بھائی دی گݙی کھڑی ہے، اے اپݨی گݙی کھڑی ہے۔ باقی اے گݙی سروس تھیوݨ ہک ڳئی ہے، ٻئی اݙے پراں کھڑی ہے بھائی جاوید اقبال دی۔ استاد کوں پنوں کوں ملدے ہیں، نال راہوݨے۔ السلام علیکم۔ وعلیکم السلام برا۔ ݙاݙا جی خیر خیریت؟ خیر۔ گݙی تیار تھی ڳئی ہے؟ کوئی کسر تاں نہیں رہ ڳئی؟ Zero metre. Zero metre. Zero metre. لوک آہدے پئے ہن حاجی دی تے منجی ٹھکوا ݙتی ہے، منجی میکوں میسج کریندے کھڑے ہن۔ ہاں۔ ایہو جی گݙی کہیں تیار کروائی ہے اڄ تک؟ داݨا ہے۔ داݨا تے ہے نا۔ داݨا۔ 2، 2.5، 3 سال چلسی تاں؟ مطلب ہے کم کوئی نہ کراوݨا پوسی۔ چلسی نا۔ زیرو میٹر باڈی ہے، زیرو میٹر انجن ہے، فریم دا کم تھی ڳیا، ہر شے تھی ڳئی، کوئی کم رہ ڳیا ہووے ݙاݙا توں ݙس ݙے۔ کوئی وی گݙی دریڑا گھیل آؤ، رستے اچ کھول کھول تے بندہ خوار تھی ویندے۔ ایف بی بݨوائی آئی، کہیں جا رستے اچ کھڑی ہے؟ اے تیار تھئی کھڑی ہے، کوئی کسر ہے؟ ول اے مہنگی ہے۔ ہݨ کتھوں مہنگی آئی؟ او 40، 45 لکھ دے ملدے پن کھیکھڑے، گھیل آؤ ول ݙو کھلے اپݨے سر اچ مارو، ݙو گݙی دے اچ مارو، رستے اچ خوار تھی وو تے روپیہ ہک گھر نہیں آندا۔ جو کماسی گھر تاں گھن آسی نا۔ بس دعا کراہے۔ اے سئیں حاجی صاحب ہوریں کھڑے ہن۔ حاجی صاحب تساں ٹھیک ہو؟ جی ہاں۔ مطمئن ہو؟ جی ہاں۔ بس اڄ لݙیندے پئے ہیں، اللہ خیر کرے۔ ہاں بھتریجا، لائے نہیں چارجنگ تے۔ اے بھائی جان بیٹریاں ڈاؤن تھیاں کھڑیاں ہن، کھڑیاں کھڑیاں تے سلاح ماری رکھے نے تے بیٹریاں چارج تے لویندے پئے ہیں، ݙیہدے ہیں انہاں دا کیا مسئلہ ہے۔ پہلے تاں اللہ کریسی سیٹ تھی ویسے، نہ تاں وت بدلی کریسوں۔ اے بھائی جان انجن ݙیکھو ایندا، کابلی انجن 7D دا۔ ہاں استاد یوسف، انجن ٻولدا پیا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سلیم! موبلائل تاں نواں پاتے وے۔ ہاں۔ میݙا ایندی ویڈیو بݨاوݨی ہے، VIP کر کے ذرا۔ ایندی ویڈیو VIP۔ اڳاں کر منہ اڳاں۔ تھوڑا اڳاں کر، نظر نہیں آندا پیا۔ چلو، اللہ کھٹویسی، دعا کرائے ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا تاں بھائی جان، اسٹپنی کائنا ہئی، اے ٹائر گھدے سے۔ ٹائر گنجا تاں ہے، مگر ٹائر صاف ستھرا ہے، ایندی گارنٹی ہے اڄاں۔ ٹیوب لنگوٹی نال ہے۔ تے انشاءاللہ اے اللہ کریسی صحیح چلسی۔ بیٹری ہک بدلی کرا چھوڑی سے تے ہک ساݙی بیٹری صحیح آئی۔ ٹائر ٹھیک ہن، ایہو ٹائر جیڑھا اڳوں کڈھ کے پاتے سے نا، اے ٹائر ہے، اے اڳوں کڈھ کے پچھاں گھن آئے سے۔ ایہو ٹائر ذرا نارمل ہے، اتھوں گنجا ہے تھوڑا ہک۔ او جیڑھی اسٹپنی آندی پئی ہے، او وی ہے۔ 10، 11 ٹن تلے کݙے ہی نہیں ویندے۔ جیڑھی جوڑی اتھوں نویں پاتی ہوئی آئی، او اساں اڳوں پا ݙتی ہے جوڑی۔ ہاں ݙاݙا، ٹیپٹ تھی ڳئے ہن۔ اوکے تھئی کھڑی ہے۔ بس بیٹریاں چارج تھی ونڄن، ول سٹارٹ کرینے۔ جالی نویں لائی وے؟ کوئی نہ۔ اوہا ہے، صاف آئی۔ صاف ہی ہے۔ موبلائل؟ او نہیں، اے ہک چکر آ کے اساں بدلی کر چھوڑیسوں۔ او موبلائل ہے نا؟ او بدلی ہک چکر لا تے کر چھوڑیسوں۔ آئی تاں او نواں۔ مگر اوں گݙی انجن اچ پا تے سٹارٹ کیتے تے بلو مار ڳئی ہے، لاک کھول ڳھدے موبلائل۔ ٻال دی طبیعت کیویں؟ ہیں؟ ٻال دی طبیعت کیویں؟ سمجھ نہیں، ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ ٻال ٹھیک ہے، اللہ دا احسان ہے۔ موبلائل تاں نواں پاتا ایندے وچ۔ ہاں، پورا ہے۔ ہاں۔ تے ول ول او انجن کھولے تے موبلائل اوں ویلے اساں ولدا کڈھ گھدا۔ ایویں جھٹ ہک ادھا گھنٹہ ہی کائنی چلیا۔ گیج چھک کے ݙیکھو تاں۔ کیمرے وچ گھٹ رہ ڳیا ہئی۔ اچھا۔ پراݨے وچ۔ چلو چیک کر گھنے گھٹ۔ ݙو دفعہ تاں اونکوں اساں چینج کیتے۔ چلو گھٹ ہوسی تاں پا گھنے لیٹر ݙو۔ فلٹر کوں، باڈی فلٹر۔ اچھا تاں بھائی جان، گݙی تیار تھی ڳئی ہے، بیٹریاں لڳ ڳئین، سٹپنی لڳ ڳئی ہے، سارا کجھ اوکے تھی ڳئے، صاف ستھری تھی ڳئی ہے۔ اے گݙی دی آواز سݨو۔ ماشاءاللہ اوکے تھی ڳئی ہے۔ ہݨ ایندے ویندے پئے ٹرائی مرینے، ذرا چلا کے ݙیہدے ہیں۔ ہاں بھتریجا، صاف ہو ڳیا؟ جی ہاں۔ چلو۔ ہاں، اندر رکھ ݙے۔ اچھا تاں بھائی جان، الحمدللہ ہݨ گݙی کوں ٹرائی دے اتے چلدے پئے ہیں، ٹرائی مرینے۔ تھوڑا پریشر بھریج ونڄے تے چلدے ہیں، کوں چیک کرینے۔ اے ݙیکھو اندروں گݙی، سیٹاں، پوشش، ہر چیز اوکے ہے۔ اے ݙیکھو بھائی جان، بالکل سٹینڈرڈ تے ہر شے تیار تھی ڳئی ہے گݙی۔ دعا کرائے اللہ کھٹویسی۔ اللہ غفور و رحیم ہے، اللہ روزی ݙیسی ایندے وچوں۔ اسٹپنی وی سارا کجھ ہݨ اوکے تھئی کھڑی ہے بس۔ اچھا تاں بھائی جان، گݙی تھی ڳئی ہے تیار، بیٹری او کم نہیں ݙتا، ٻئی رکھی سے۔ ہݨ اے کڈھ کے چیک کرݨ ویندے پئے ہیں۔ گھن آؤ بھائی جان، گݙی موڑ آؤ۔ مستری نال ویندا پئے سی۔ میں کہ تساں گݙی موڑو، میں ویڈیو بݨیساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، پچھاں ونڄݨ ݙیو، ونڄݨ ݙیو، ونڄݨ ݙیو، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ مدد کریں۔ آوݨ ݙیو۔ کوئٹے ہݨ پکا ساݙے نال چلسیں نا؟ بے شک، بے شک۔ ٹھیک ہے، سویرے وردی ہک سوٹ نال چا آوݨے، ہک پا آوݨے، ݙو سوٹ چا کے آ ونڄ۔ ٹھیک۔ چابیاں پانے ݙیکھ گھن جیڑھے ہن، ٻئے گھن گھن۔ کیا پتہ بھاویں ایندے لارے تے رہ کنوارے۔ نہیں، نہیں، ویسے۔ نہیں۔ ݙاڈھا صاف پورے نال ڳالھ کر گھندی۔ نہ کر گھندو۔ کر گھنسوں۔ ہاں۔ ہاں، ایسا پھر سے کہا، میں کو ٹینشن پالا دی، یہ کوئی کرݨ لڳا نہیں۔ تیکوں پیسے ݙیساں میں، ٹینشن ہی نہیں۔ چل میرے نال۔ ٹینشن کر۔ وݙی گݙی ہے، کھلا سمھݨ ٻہݨ ہر شے۔ ہاں۔ ایسا ذرا مان رہی ہے نا، آپ کے وہاں۔ آرام نال، آرام نال، تسلی نال ڄلو پئے۔ واہ صاحب، ݙیکھ کتنی اچی گݙی تے تیکوں ٻلہائے۔ اللہ نظر بد توں بچاوے، تیرا سرکا ٹائٹ بݨ ڳئی ہݨ۔ بس، 2024 ماڈل طرح گݙی بݨوا ݙتی ہے حاجی صاحب کوں۔ کیڑھی شے ہݨ، کوئی کمی پیشی ہے ایندے وچ؟ کوئی کمی پیشی کائنی، کوئی وی۔ کائنی نا؟ کون اللہ دی ذات ہے چلاوݨ۔ بس اللہ چلویسی انشاءاللہ۔ اے 5، 10 لکھ کوئی مسئلہ کائنی، لہا چھوڑیساں میں۔ اللہ خیر، 5، 10 لکھ تاں نہیں بھائی جان، اے نہیں۔ کہیں نہیں ویندا ایاں۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ کھٹویسی۔ اے پہاڑیاں کوں تے میں لوڈ تے ویسو ہی سپیڈ نال۔ جیلے گݙی کم نہ کڈھیسی، صافی بچت آسی نا۔ جی ہاں۔ اے خربوزے والے سیزن تک اپݨے اڳلے پچھلے گناہ دھو ݙے۔ ڈیزل موبلائل ہی ہے بس۔ موبلائل بدلا تے چیک رکھ بس۔ جیویں ݙاڈھا ایف ڈی دا بدلا ویندے موٹر وے تے۔ اچھا تاں بھائی جان، حاجی صاحب ہوراں دی ڈیوٹی ختم تھی ڳئی ہے، ہݨ ڈیوٹی ہے میری۔ تے گݙی ہک سائیڈ تے بریک زیادہ لڳدی پئی ہئی تے اونکوں میں کہ برابر کر۔ اے مستری نال گھدی ودے ہیں، اے ہݨ بریک ایڈجسٹ کریسی تے برابر۔ بس ایہو کجھ ہے؟ ہاں، ایہو سامان ہے ساݙے کول۔ اوزار کوئی چابیاں پانے، پلاس، اسکرو رینچ گھدی چلدے ہیں نا۔ ہاں، ایندے نال نہیں تھیندا۔ چلو، دکان تے ڄل کرینے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آؤ بھائی جان، ایݙو آ ونڄو۔ بسم اللہ، قابو تھی کے۔ ایسے حاجی صاحب ہوری ستے پئے ہن۔ تے اساں گݙی کوں ٹرائی مریندے ودے ہیں۔ یوسف استاد نال ٻیٹھے۔ حاجی صاحب۔ جی بھائی جان۔ ہیں سیٹ واسطے تے تہاݙے واسطے گݙی کیتی ہے۔ جی ہاں، بالکل۔ جو بھرا میرا پچھوں مزے نال سمے۔ الحمدللہ، جی ہاں، بالکل مزے نال۔ ہاں، انشاءاللہ اللہ خیر کریسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بیلٹ لڳا۔ اے پرہاں مڑ تے۔ بھائی جان، الحمدللہ گݙی پوری ہے، ہر پاسوں ٹھیک ہے، ٹرائی ماری ہے، مزہ کیتے گݙی، اللہ کھٹویسی ساکوں انشاءاللہ۔ جی بھائی جان، الحمدللہ بھائی جان ٹرائی کر کے پہنچ آئے سے، بس ذرا ہک بریک گھٹ ودھ لڳدی ودی ہے، ہک ویل the او جیک لا کے تے ہݨ ایکوں سیٹ کریندے پئے ہیں، واپسی آ ڳئے ہیں۔ تے باقی سب اوکے ہے ہر چیز۔ تے باقی مال ہے، مال دا پتہ کیتے اساں کلہوکا کریندے پئے ہیں۔ گݙیاں دا تھوڑا رش ہے ملتان دے وچ، برساتاں ہن تے امب دی لوڈنگ ہی ٻہوں گھٹ ہے، مگر میں کوئی بغیر منڈی آلا، بغیر فروٹ سبزی دے کوئی مال ڳولیندا پیاں۔ تے کل ہی میں ہک اݙے آلے کوں آکھیا، اوں آکھیا جی ݙو گݙیاں میرے کول کھڑیاں تھیاں تے تریجھا نمبر ہے تیݙی گݙی لݙویساں۔ او ہک گݙی روز لݙویندے، کل ہک لݙائی سی، ہک اڄ۔ میکوں ہݨ اوں جھانسا ݙتے بھئی کل تیݙی گݙی ہر حالات لݙویساں، جلال پور پیر آلے چوں باردانہ سیب دا، میزی اݙا کوئٹہ چمن روڈ تے او لاسی۔ کرایہ تاں کائنی، 45، 46 ہزار کرایہ ݙسیندا کھڑے، مگر جو وی ہے مال مل پووے، جیڑھا کرایہ ہوسی کوئی مسئلہ کائنی۔ تے انشاءاللہ کل روانگی ہوسی ساݙی۔ اگر ہݨ ہی شام تک کوئی مال نکل آیا تاں انکار کائنی، نہیں تے کل ہوں پھٹی آلے نال ساݙی پکی ہے، سویرے ونڄ کے او لوڈ کریسوں۔ کوئی ٻیا اگر نکل آندے مال تاں او وی لݙ گھنسوں۔ کوئی سمجھ اچ آ ڳیا تاں کوئی ایسا مسئلہ کائنی۔ دعا کریسو۔ تے ہݨ انشاءاللہ ڈیلی ویڈیو دے نال حاضر تھیسوں۔ اجازت ݙیو ہݨ اپݨے بھرا بلال ملنگی کوں، کل تک اللہ حافظ۔